السلام علیکم، کیا حال دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے جناب۔ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب تہاݙا بڑی مہربانی ہے، کیونکہ ویڈیو ساݙی واچ کر رہے ہو جناب۔ انشاءاللہ اسی طریقے نال اللہ تعالیٰ سلامت رکھے، وسدے رہو، آباد رہو، شاد رہو انشاءاللہ۔ بھائی جان، افسوس نال مینوں یار کہݨا پئے ڳئے کہ بھائی جان، اس موسم دے لحاظ نال تسی ویکھ سڳدے ہو، آسمان تے موسم چیک کرائیں، پھر بات کرتے ہیں، ولاگ سٹارٹ کرتے ہیں۔ غروب آفتاب ہو رہا ہے یا نہیں؟ ایسی منزل دیکھ کر جناب تسی اچھی توں اچھی جناب کنڈیشن ہوندی ساݙی تھل دی۔ ماشاءاللہ تہانوں سورج آفتاب دکھا چھوڑے، غروب یعنی کہ غروب ہونا دکھا دیا کہ آسمان بالکل صفا ہے۔ الحمدللہ جیڑھی سرائیکی زبان ہے ساݙی جناب، اے جیڑھی پنجابی ٻولیندے ٻیٹھے ہیں، اس توں وݙی ساݙی اردو فارسی نہیں آ رہی، کیونکہ انگلش نہیں آ رہی، سانوں فارسی نہیں سمجھ آ رہی، کیونکہ اردو بھی نہیں آ رہی۔ تے ماشاءاللہ جٹ زبان دے وچ ہے، ماشاءاللہ ٹٻے تے پہنچے ہیں، ݙو بندے نال لے، اساں کہ یار خصوصی دعا منگیندے ہیں ونڄ کے، دیہات دا ماحول آئے، تھل دے ماحول دے وچ ونڄ کے دیہات دے ماحول وچ حافظ صاحب کوئی نہیں، لوکل بندے آئے، توکل رب تے، تے انشاءاللہ پورا رب کرنا ہے، ساݙے وس دا نہیں۔ تسی سارے کمنٹ دے وچ آمین لکھ کے تے تسی ساݙے واسطے حق دے وچ دعا منگاوݨی ہے، کیونکہ بچے دی دعا ہے، اللہ سائیں رد نہیں کردا، اللہ کامیابی دینی ہے۔ کیونکہ بارش آ ڳئی تو ساݙے واسطے بڑی اچھی ڳالھ ہے، ہر مسلمان واسطے ترس رہے بارش دے ہک قطرے واسطے۔ تے اڄ اساں سٹارٹ کرا رہے ہیں دعا، اللہ خیر کرے، ہسدے رہو، آباد رہو۔ تے ویڈیو یار ساݙی مکمل ویکھی کرو، دعا منگیسن اچھے طریقے نال۔ تسی افسوسی دعا ہے، اللہ کرم کریسی تے خالق کائنات دی بارگاہ دے وچ دعا ساݙی قبول ہوسی۔ تے ماشاءاللہ سٹارٹ کریسوں اللہ دے ناں توں، اللہ دے ناں توں قربان ہوݨا چاہیدا ہے ہر مسلمان نوں، کیونکہ 3 توں 4 مہینے ہو ڳئے ہن ساݙے کول بارش نہیں آ رہی، بہت ہی حالات خراب ہن تھل دے۔ کی تہانوں ݙساں، ٹٻیاں تے ݙیکھو سنجبان نظر آ رہی ہے۔ تے اس طریقے نال اے دیکھ سکتے ہیں کہ ریت کے ذرے اڑ رہے ہیں۔ اگر ادھر تے پاݨی ہوندا تاں کیا بات آئے۔ تے اے انشاءاللہ ریت نہ اݙیا، دھوڑو دھوڑ بھبلا ہو رہے۔ تے اللہ دی رحمت آسی تے کامیابی اللہ ݙیسی۔ ماشاءاللہ دو ٻیٹھے دعا منگیسی بچہ، تے اوندی دعا تے کمنٹ ضرور کرنا ہے، آمین لکھ کے سینڈ ضرور کرنا ہے تے دعا وی کرواوݨی۔ ماشاءاللہ تسی ساݙا ولاگ ویکھ تے بڑے خوش ہوسو تے انشاءاللہ بارش دی دعا ضرور کمنٹ دا اظہار کرنا ہے۔ Thank you very much تے سبسکرائبر ضرور کرنا ہمارے چینل کو۔ ہاں، دعا کریں یار۔ السلام علیکم۔ اللہ مینہ ݙیوے، اتھے چھولے سکدے پئن۔ استاد تے دعا منگدے پئے ہیں۔ ٹٻی تے سر تے آئے ٻیٹھے ہیں۔ دعا منگݨ شروع آئے ٻیٹھے ہیں بھائی۔ اتھے بارش ہے، ساری مٹی ہے۔ اچھا۔ بارش کائنی تھی، بارش آندی تے سنی ہووے ہا۔ بارش ہے کائنا، چھولے سکدے پئن ٹٻیاں دے اتے۔ اچھا۔ تے اللہ توں دعا منگدا ٻیٹھاں بھائی، رو رو تے دعا منگدا ٻیٹھاں، اللہ بارش ݙیوے تے سارے ملک وچ جاوے، سارے ملک پتہ لڳے بھائی، ہݨ بارش ݙیوے اللہ۔ اچھا۔ اللہ سارے ملک والے ݙیکھے بھائی، بارش آندی پئی۔ ہاں بھائی جان، تساں بچے دی دعا ضرور سݨ گھدی ہوسی، کیونکہ بچہ دعا منگدا پیا ہے کہ اللہ سائیں رحمت دی بارش ݙیوے۔ جتھے کوئی وی ݙیہدے ٻیٹھے ہو، اللہ سائیں دے اڳوں دعا منگو کہ اللہ سائیں ہر جگہ تے اپݨی رحمت ضرور بھیجے۔ کیونکہ تھل دے وچ فصل کم ہوندے پئن، تھل دے وچ اکی بارش نہیں پئی آندی۔ انشاءاللہ تساں ویہدے پئے ہوسو جناب ساݙا چینل ملک مشتاق حسین دا۔ اچھی اچھی تہاݙے واسطے خدمت وچ ریت دے ٹٻیاں دے وچ معلومات دے کر گاؤں دے وچ جناب، چھوٹا سا گاؤں ہے ماشاءاللہ، توکل رب تے رکھ کے انشاءاللہ کامیابی خدا دینی، رحمت دی دعا اللہ سائیں دی قبول ہوسی انشاءاللہ، رد نہیں دعا ہوندا۔ تے انشاءاللہ تھوڑے دن بعد انشاءاللہ مسجد دا وزٹ کریسو، بہت ہی خوبصورت مسجد دا کم تیار ہو رہیا ہے۔ اسے طریقے نال جناب تسی ساݙی اچھے طریقے نال بھائی جان سپورٹ کر رہے ہو، جس طریقے تسی ہر جگہ توں سپورٹ کر رہے ہو، thank you very much. تے انشاءاللہ ویڈیو میری شیئر ضرور کریں۔ اوکے، اللہ حافظ۔